ركنيada islaamka imid tahay soonka rabadaane rususha ilaah soo dirayo raad ku wada joogay raxligiyo kitaabadoodii bay raatib ku ahaydeen innagana rabbayno qadaray soonka rabadaano ركنيada islaamka imid tahay soonka rabadaane alxamdulillaahi rabbil aalamiin wa sallallaahu wa sallam ala nabiyyina muhammad wa aalihi wa saxbihi ajmaciin weli waxay noo socda barnaamijkii taxanaha iyaka nacbud ilaahay oo adaanu ku caabudayna oo aynu ku iftiiminaynay acmaal kala duwan oo qalbiga ka dhacaysa oo cibaadadeenna saameyn ku leh si togan iyo si dadba labadaba waxaa ka mid ah markaynu alle subxaanahu wa tacaala u soconno xaggiisa loo hayaamayo waxaa ka mid a dabeecadaha wanaagsan dhaqanada wan wanaagsan camalada wan wanaagsan ee qalbiga ka soo fulaya intaan xubnaha laga samayn attawaaduc qofku inuu tawaaduco inuu isdhuldhigo oo macnaheedu yahay meeshii uu istaahilay meel ka sokaysa inuu raalli ku yahay oo uu ogol yahay la dhigo ta noocaasa waxaa la yidhaahdaa tawaaduc baa la yidhaahdaa laba qof ayaa waxay soo gelayaan xaflad bay soo gelayaan labada qof waa mid qiimo badan loo hayo wuxuu fadhiisanayaa xagga dambuu iska fadhiisanaya uu heli lahaa dadka inta uu soo jiidho inuu xagga hore soo fadhiisto uu ehel buu u yahay laakiin wuxuu fadhiisanayaa halka uu soo gaadhay uuna isku kalsoon yahay halkaa u fadhiista inaanay waxba u dhibayn waayo qiimihiisu garanaya dabeedna waa loo soo kacayaa qacmaha lasoo qabanayaa waxa la keenaya xaggii horaa la keenaya oo waa loo garanayaa kaasi waa mid ku sifaysan tawaaduc inuu tawaaduco ayuu ku sifaysan mid labaad munaasabaddii buu imanayaa dadka agtooda qiimo badan kama laha laakiin naftiisa wuxuu ka aaminsan yahay inuu qiimo badan yahay golaha la fadhiisanayana kursiga koowaad ayuu xaq u leeyahay dadkuna uma yaqaanaan markuu xafladii yimaado ayuu intuu soo tallaabsado dadka soo jiidho buu wuxuu soo fadhiisanayaa xaggii hore qoladii xafladda maamulaysa inta lays eego ayaa la odhanayaa ha laga kiciyo waa loo imanaya dhagtaa loogu sheegaya waxaa loo odhanaya xagga dambe fadhiiso hadduu isgarto caqli ku hadhsan yahay dadkiiyo wada arkayo meeshii iskii uga soo kacaya xaggii dambuu tegaya hadduu is adkeeyana waxaa laga yaabaa boolis inta loo dalbado in xafladdaba laga saaro oo karaamo darra ay meesha kaga dhacdo waxay taasi tusaale u tahay waxa uu yahay qofku hadduu tawaaduco dadka isu dul dhigo in ilaahay iyo dadkuba ay kor u qaadayaan meel aanu lahayn hadduu isgeeyana ilaahay agtiisana hoos buu uga dhacayaa makhluuqa iyo mujtamaca agtiisana hoos buu uga dhacayaa attawaaduc wa sifatu saalixiina waalmuttaqiin waa tilmaamaha ay leeyihiin dadka wan wanaagsani ay leeyihiin sifatu tawaaduc qofku inuu isaga dhashay inuu hoos isu dhigo isagoo aan isliiday waa calaamadaha lagu yaqaano ahluljannaha lagu yaqaano tilka daaru alaakhira najcaluha liladiina laa yuriiduuna culuwan fi lardi walaa fasaada walcaaqibatu lilmuttaqiin alla subxaanahu wa tacaala waxa uu leeyahay aakhiro iyo nicmooyinka yaalla waxa iska leh kuwa dhulka markay joogaan xumaanna aan raadinay oo aan ka shaqaynayn oo ku hawlanayn dadka inay iska sarraysiiyaanna aan isku mashquulinay alladiina laa yuriiduuna culuwan fi lard dadka inay ka sara noqdaan dadka inay ka sarreeyaan dadka inay iska weynaysiiyaan kuwa aan doonayn ayaa ahluljanna ah ayuu alle subxaanahu wa tacaala leeyay waxaa nebi maxamed calayhi salaatu wasalaam la amrayaa amarka nebi maxamed la siinayaana innaga ayuu nagu socdaa
وما به قد خطب النبي تعميمه في المذهب السني وحناي محمد عليه الصلاة والسلام لقولها اللي إنك نوائل قصودا واخفض جناحك لمن اتبعك من المؤمنين وحاد بالش هذا يتشرك هذا هو سوق لك تدك مؤمنين توضد هذا السرع والتواضع ويسد لك نبي عليه الصلاة والسلام وحلي حديث في مسلم كويمي إن الله أوحى إلي أن تواضعوا حتى لا يفخر أحد على أحد ولا يبغي أحد على أحد الله سبحانه وتعالى وحيي وحيودي إن هذا استطلق تان سيقفنا قفك كلاان وقفان قفنا قفك كلاان وقحد كذبين وحلي نبي عليه الصلاة والسلام وما زاد الله عبدا ما نقصت صدقة من مال ما نقصت صدقة من مال وما تواضع أحد لله إلا رفعه الله وحوي قفك هدو إلهي التواضع درتي واستلقه ألا سبحانه وتعالى كربو قاضى سرو قاضى التواضع والصفة اللي قوية قانو تتكون وناكسن اللي قوية قانو ولا تمشي في الأرض مرحا إنك لن تخرق الأرض ولن تبلغ الجبال ولن تبلغ الجبال طولا كل ذلك كان سيئه عند ربك مكروها تتكيسوا وينسيني أدون يفراها إني كس عضان عربا كرو قاضية إقاب كدران الصعون يدتك يسكوي نيسيني الله سبحانه وتعالى وحولي لو كان عقاها كدلولين ميست صمدنا نركا كقاري ميست ترتيب وحوية لك وصعة وصفات كدتك ونوانك سنة وإذا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما الضمضة الله الرحمن كا وحكم إذا تلمامه دواناك سن وكوى دولك الترتيب الصعودة يقوى نسوى وينسيني علماء إسلامك مركي كهد ليين تواضع أي كهد ليين هذا الله أذو قيمة بضن أي وحويين الشيئين وحكم إذا عائشة رضي الله تعالى عنها وحيلاذة إنكم لتغفلون أشد العبادة وأفضل العبادة وهو التواضع سيد ابن أبي الدنيا وكسو صاريو كتاب كيسا التواضع وكسو صاريو وحد كم قنته وأد إلا ويسانا ما ضيع عيسان عبادة آت كأوي عبادوين كأوي فضلك بضان وأحقفك إنو كصف فيسنا هذا التواضع إنو كصف فيسنا هذا وحكم إذا هذا الله آت كوقي ماها بضان سلف كي لغا الشيغي وحكم إذا يوسف بن أسباط رحمه الله تعالى وحولي هيما غاية التواضع تواضع هل كي سأو قدن بيسا ما حيتاه وحولي هل كي إذا قدن بيسا أغسط الرئيسا قفك التواضع هل كي قدن بيه وقاريا وألا تلقى أحدا إلا رأيت له الفضل عليك وإن هدي أدعد لك ولنتو أما قف كستو أدعد لك الميسو إن هذا أم ليسين كاقيمة بدينها وأنا سيد الله قشق على الحسن البصري وحري تواضع وأن تخرج من منزلك فلا تلقى مسلما إلا رأيت له فضلا عليك مركا تقول يا كسو بحضو قف كستو مسلم كاهري مادة إن أتكا آمنتو إنو كاقيمة بدينها أما إنو وحكو ديريه أما إنو وحكاقة وناكسيه إن أدرينتو واتنو عاسوي هداتكو حول بضانتها وحلقية أبا إنو كاعبادة بدينها وحلقية أبا هدي موقال كوغا عبادة بضانتها وحسورة قلق قلبي قيس يا إيمان كيسو إنو كابدينها ما سبقكم أبو بكر بكثير صلاة ولا صيام
ولكن بشيء وقر في قلبي أبو بكر إذ كمو دافن صلاة بدنان يصوم بدنان لكن دتك وحو كدافي وح قلبي سدقي ولا غي يابا إنك صلاة بدن تاعي لكن وح لغي يابا وح قلبي سدقي إني كاوين تاعي دتك إلا تواضعه يدنا وامد آدي آدو قيمة بدن تواضع دتك لو تواضع يانا والله ومد لما هديه أو وناكسن وقف كوينو استلدغو استغو اسكو كالسون أودنا أولى حقي صدى ميسترا إنو قاتو وحوية استغو هلية إنو وحوية هوس ويسلدغو وتواضع المحمود إلهي بو قدواني إخلاص بو سميني ومع ذلك أود بو أولية تواضع إنو اسكده حالة اللباط وتواضع المذموم تواضع الديدي وقفك دتك الليتة دتك فسقضاء دتك حنحن إنو شرفه أو كراميه أو كبنبونيه كي سرخان كاها نلوشا كدعي إنو فردق أو قكعه إسوغو التواضع الشيغاني كنو عاسنا مدو حوية حبون معه تواضعه شيء والبهل كيسينات دكتوي التواضع المحمود ساينو تلماني لبا سيسبوكو تاغي وإن إلهي درتي اللغة شيدة وأنا إلا أودية تواضع لما يلاهدو إن أدو حوي كرسي لغا روحوك شاكتو وإنا يدو آن لغا مدنين إن لغا قادو أما أدوغا كعضا بقدين يدعيف نمو يلي يدشو أدوغا حقو لها أود درنان أوغيد طبعا ناعد كفر يستمد ليتا أوهو سيا تنو عاسي تواضع نقن ميسو وحي نقن إيسا دانكو غصبت بي نقن إيسا فوائد اللقيه ليو تواضع اللقيه ليو آدي آد بي أوبادان تاهاي وحكم بدا قفك مسلم كان نفتي سا قابس كيدا إنو دريم أيو حقيقة ديدا إنو أغان أيو ألا كعبسي إنو كصفو بيو قفك النوعاسة ألا سبحانه وتعالى سيدبا إنو أغوه غان سميو وحكم دا تدك حانو صنعي إنو بوقان أيو وحوية وطواضع أيو وحكم دا ألا سبحانه وتعالى إنو كشعلان أيو برارة الدنيا آخرة إنو كغار أيو خاتم هذا وناشنت إذا إن علامة دي الدليل أيوتها هي الله بركين أيو أرزاق دي سال الله بركين أيو حوله سال الله بركين أيو عمره دي سال الله بركين أيو وحيابها صردا أيو كفى إذا يقفك تواضعة شعيل كإلهي وشعلان أيو خلق دي سواي شعلان أيو بكم إذا وحيابها صردا أي الله كفى إذا يا الله سبحانه وتعالى تدك تواضعة استلقى يعني سكبرين إن الله سبحانه وتعالى إن قدقه أي أن الله سبحانه وتعالى ويدي سنين وإلى حلقة قادمة استودعكم الله والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.